توں تے جیڑھا ایندی قیمت کھڑا ݙسیندیں، میکوں تے ایویں لڳدے اے گھر دے سودے ایہو گھن آندے۔ السلام علیکم سارے بھراوو دوستو، سلام تھی ڳیا، کیا حال ہے، خیریت ہے، تکڑے ہو، ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے؟ مارکا، میں تہاݙا میزبان فاروق بلال، اڄ اساں چکر لیندے پئے سے، تونسے والی سائیڈ تے آئے ودے ہاسے۔ تے ایں پاسے اساں کہ ݙیکھوں مارکا حال وال کروں، ہک جوان جو ٹکر پئے ٻکریاں جھلی کھڑے، حال وال کریندے ہیں۔ تے ایں کے پہلے ویڈیو دا چالو کروں، تساں ہک کم کریسو، ساݙے یوٹیوب چینل بلوچ بھرا کوں لازمی سبسکرائب کریسو تے نال ہی کمنٹس کریسو تے جتنا تھی سڳے زیادہ شیئر کریسو۔ ٹھیک ہے، او بھرا جوان کھڑے کوں ملدے ہیں کہ حال پیرا کریندے ہیں نال۔ السلام علیکم ادا۔ وعلیکم السلام۔ ادا کیا حال ہے؟ خیریت ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ شکر ہے خدا دا، الحمدللہ۔ ادا مال سارا تھوڑا ہے؟ انشاءاللہ، اللہ دا مال ہے، ساݙا مال ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اے کیویں لئی کھڑے ہو؟ ویچی کھڑے ہو، گھندے پئے ہو، کیا کردے پئے ہو؟ ادا ویچ وی کھڑوں تے گھندے وی پیوں، کوئی مسئلہ کوئی نہیں، جو وپاری ہیں، سارا کاروبار ہی ہے بھرا خان۔ صحیح ہے ادا۔ اچھا، اے ہݨ جھلی کھڑی ہے، چوکھی قیمت ہے؟ ادا ایندا منگدے 1 لکھ 30 پئے ہیں، تہاکوں جتھاں سمجھ آوے۔ ݙندے ݙوندا ٻکرا ہے۔ صحیح ہے۔ اچھا، اے چوکھا عرصہ تھی ڳئے کاروبار کریندے پئے ہو؟ ادا ساکوں تھی ڳئے 13، 14 سال۔ اے 13، 14 سال تھی ڳئے ہیں۔ اے ایندی ہݨ کیا قیمت ݙسیندا کھڑیں؟ 1 لکھ 30 ادا۔ اے ایں لیلے دا؟ جی ہاں بھرا خان۔ ایں لیلے دا؟ جی ہاں، 250۔ اے ہݨ بھی پورا سیٹ ہے، کنے دا یا کلہا آپ ہے؟ دا اے کلہا ہے بھرا خان۔ جیونی ٻنھے دا 13 لکھ ہے، میکوں ݙکھا۔ اچھا۔ سارے مال دا 13 لکھ ہے۔ اچھا، اے وچ اے اوں 13 لکھ یا انج ہے؟ اے وی نال نہیں، کوئی کدھی وی نہیں کوئی مسئلہ۔ اچھا، اے ہݨ 1.5 لکھ دا ہک ہے؟ جی ہاں۔ توں تے جیڑھا ایندی قیمت کھڑا ݙسیندیں، میکوں تے ایویں لڳدے اے گھر دے سودے ایہو گھن آندے۔ یار خدا دا نام لو یار، اے ہݨ 1 30 دا۔ 1 30 دا، اچھا۔ ہاں جی۔ نہ، نہ، اے کریندا کیا ہے؟ میکوں اے ݙس تاں پہلے، کیڑھی ایندی خوبی کیڑھی ہے؟ کیا لیندے، اے جیسے کرے تے سامݨے تہاݙے کھڑے تھئے، ہݨ اتھاں کیا کتے کوں کیا کرن؟ ایندے وݙیاں خوبیاں ہن۔ اچھا، ایندی کیڑھی خاص خوبی میکوں ݙس ایندی؟ اے ٻکریاں والے دی خاص خوبی ہے ایندی۔ اچھا۔ ٹھیک ہے۔ اے لوک نے گھن ونڄن قربانی کیتے پلینن۔ صحیح ہے۔ 2، 2 لکھ، 2.5، 2.5 لکھ دے بلا وچینن بھرا خان۔ نہ، نہ۔ کاکا، او توں جیویں آکھیں، آکھ سڳدے، کوئی مسئلہ، سودے وی گھن آندے، کوئی مسئلہ تاں کائے نہیں۔ اچھا، اے صحیح ہے، صحیح ہے۔ یار، اتنا مہانگا نہیں، کجھ رعایت کر۔ بھرا خان، ٻکرا چنڳے، ٻکرے کوں توں ݙیکھ تاں سہی، خدا دا بندہ۔ ݙیکھ یار، ایندی 1.5 لکھ توں قیمت ایویں نہ، میکوں فجر الارم لائی پڑنا، میکوں ݙس۔ کاکا، اے الارم ہی لا سڳدے۔ ٹھیک ہے۔ یار، خدا دا، ایندی قیمت گھٹ کر، اے اتنا نہیں، کجھ نہ کجھ گھٹ کر۔ اچھا، چلو، توں ایویں کر، چلو، 25 ݙیویں چا، بس۔ نہ، 25 کائنی، 25 کائنی کاکا، تھی سڳدے تے کتنے دا، میکوں تے لڳدے کاکا، 1 لکھ دا مسئلہ، لکھ دا ہی کائنی۔ اچھا، لکھ دا تے ایجھے ٻکرے ملدے، خدا دا بندہ۔ میں نہ، میکوں ݙس تے اے چے کریندا چے، اے میں جنگل لڑدے، اے کیا کریندا کیا ہے؟ اے کاکا خبراں نے دی، ٹھیک ہے، ڈال اے خبرنامے تے۔ اچھا، اے خبراں نے پچھے اتنے دا ہوسی، اچھا، اچھا، ہاں، ہاں۔ ہݨ توں ݙیکھ تے سہی ٻکرا۔ نہ، نہ، صحیح ہے، ماشاءاللہ، ٻکرا صحیح ہے یار۔ باندا کتھے؟ میں تاں اتھے لشاری اتنا تتری کھالے تے۔ اچھا، ماشاءاللہ۔ بستی رحمان آباد۔ جی، جی۔ اے لیلا بھائی ویچݨے؟ جی، جی، ویچݨے۔ ادا جوان کول لیلا کھڑے، قیمت ݙسیندا کھڑے 1 لکھ 30 ہزار۔ اگر کہیں دا موڈ ہووے تے اتھوں ایڈریس پتہ ݙس ݙیندے اپݨا۔ ایں نال بے شک توں رابطہ ہی کر سڳدے ہو، موبائل نمبر اپݨا ݙس ݙیسی۔ اگر کہیں بھرا دا گھنݨ دا موڈ ہووے تے بلا ݙکھا ݙیندے لیلا صحیح صحیح۔ اے جوان 1 لکھ 30 ہزار منگدا کھڑے ایندا۔ اچھا، اے سردار، اے اپݨا پتہ ݙساں کتھاں ٻہندے؟ ادا میں تتری کھالے تے ٻہناں، لشاری تھینا، عمران خان لشاری میرے ناں ہے، میرا نمبر ہے 0344 2380۔